السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی وزٹ دسی رہے ہاں ٹھیکریاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، اج جیڑا میں تساں قبرستان دسی رہے ہاں، ساڑا اپنا قبرستان ہے، جتھے ماڑے والد، بھائی، کزن، دادا، دادی نیاں جتھے قبراں، اتھے نی ویڈیو دسی رہے ناظرین۔ ویڈیو بنانے نا اصلی مقصد اے ہے ناظرین کہ منگلا ڈیم، اساں منگلا ڈیم نی کتنیاں بڑیاں قربانیاں دتیاں۔ جلے ناظرین اساں احتجاجی کیمپ لایا حمید آباد چوک وچ، یا آل آزاد کشمیر نی اگر گل کراں کہ اساں منگلا ڈیم نی بڑیاں بہت قربانیاں دتیاں۔ ناظرین تکی سکنے ہو، اے جتنیاں قبراں، اے ساریاں منگلا ڈیم وچ آں۔ اساں ناظرین سب تو بڑیاں قربانیاں اے دتیاں۔ اس تو بعد ناظرین مسجداں، اولیاء کرام نی درباراں، ساری زمیناں جیڑیاں منگلا ڈیم وچ آئی گیاں۔ وزیر اعظم آزاد کشمیر اگے اساں ریکویسٹ کرنے آں، خدارا کوئی خدا نا خوف کرو۔ بالخصوص ضلع میرپور نے جیڑے عوام ہے، جنہاں منگلا ڈیم نی بہت زیادہ قربانیاں دتیاں، انہاں کی ریلیف دیاں۔ ناظرین، حمید آباد چوک وچ، چکسواری وچ اساں احتجاجی کیمپ لایا سی، ناجائز بجلی نے حوالے نال، ناجائز ٹیکس نے حوالے نال، تقریباً 5، 6 ماہ تو۔ وزیر اعظم صاحب آخنے آں کہ اساں بجلی نے بل جیڑے او اساں معاف نہ کری سکنے۔ میں صرف انہاں کول اتنا پچھنا چاہنا کہ اساں سبھا منگلا ڈیم نی کتنی بڑیاں قربانیاں دتیاں۔ سب تو بڑی قربانیاں جیڑی اس ٹائم تساں ناظرین ویڈیو تکی رہے ہو، قبراں۔ ناظرین نال ڈیم ہی دساں، لیکن اس ٹائم ناظرین ڈیم تھوڑا تھلے ہوسی، او وی دساں کتھا جے کہ ڈیم نال لگنا، قبرستان نال، کتھا نہیں لگنا۔ ناظرین، اساں اے چاہنے آں کہ منگلا ڈیم نے جتنے بندیاں قربانیاں دتیاں، بالخصوص ضلع میرپور نی گی عوام کی بجلی فری دیاں، تاکہ ناظرین اساں چاہے کوئی غریب ہے، کوئی امیر ہے، اس کی بجلی فری دیاں، کیونکہ اساں منگلا ڈیم نی بہت بڑی قربانیاں دتیاں۔ تے باقی اللہ تعالیٰ کی یہ دعا کرنے آں، جتنے مرحومین آں، اللہ تعالیٰ انہاں جنت نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ تے باقی ناظرین، سو ماشاءاللہ قبرستان ساڑا تکو کتنا خوبصورت ہے۔ اللہ تعالیٰ کی دعا کرنے آں، جتنے مرحومین فوت ہوئی گئے آں، انہیں اللہ تعالیٰ جنت نصیب فرمائے۔ جتنے زندہ آں، اللہ تعالیٰ انہیں شفاعت فرمائے۔ اللہ پاک مدینے پاک کی زیارت کرائے۔ آمین ثم آمین۔ تے اگے جڑی ناظرین اپنے قبرستان دسنے آں، جتھے ماڑے والد نی قبر ہے، دادے نی، دادی نی، بھائیاں نی، کزن زاد بھیناں، تائیاں نیاں، تے او وی تکو نال انشاءاللہ دسنے آں۔ اے ناظرین، جیڑا اس ٹائم قبرستان سے نظر آئی رہیا، اے ساری فیملی ہے، ماشاءاللہ۔ اس ٹائم ناظرین، تساں سبھاں کی پتہ ہے کہ اے درخت لگے آں، انہاں نے پتے خشک ہوئی کے تھلے ڈھینے آں۔ اگر ہفتے بعد، 1.5 ہفتے بعد صفائی کرساں ناظرین، پھر دوبارہ یہ حالات ہوئی جاسی۔ او ناظرین، ماڑے والد محترم نی قبر ہے، جی دسنا میں، محمد زمان مرحوم، ماڑے والد محترم آں۔ ادھر بڑے بھائی ابرار حسین، اگے اس تو ناظرین ماڑے دادا آئی جانے آں، خوشی محمد، تے اگے نذیرہ بیگم، ماڑی کزن بھین ہے، تے اے ماڑی دادی نی قبر ہے۔ تے باقی ناظرین، اے ساریاں قبراں ساڑی فیملی نیاں۔ اساں ناظرین منگلا ڈیم نی بہت بڑی قربانیاں دتیاں کہ بندہ سوچی نہیں سکنا۔ تے ناظرین، اک ہور تساں قبر دسنے آں، جیڑے لیڈز نے کونسلر آں جناب چوہدری مہربان صدیق صاحب، انہاں نی والدہ نی قبر ہے اے، اختر بیگم۔ انہاں ناظرین گزشتہ ایک دن پہلے ختم شریف سی۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ تعالیٰ سب مرحومین جنت نصیب فرمائے۔ باقی ناظرین، سے ویڈیو اگے جڑی کے دسنے آں، جس ڈیم ہون سی نال۔ اساں ناظرین اتنیاں بڑیاں منگلا ڈیم نے قربانیاں دتیاں، لیکن اساں اجے تک کوئی فیسلٹی نہیں لبھی۔ نیو ٹاؤن چکسواری نے اندر اگر ناظرین مسائل تکاں، کوئی ایک آدھ مسائل نہیں اجاگر ہویا۔ ویلیج نے مطابق، گراں نے مطابق ناظرین، جیڑیاں مسجداں دینیاں ساں، او وی کوئی دتے، جیڑے پرائمری سکول ساں، او وی کوئی دتے، جیڑے کالج ساں، او وی کوئی تیار ہوئے۔ اگر ناظرین ہاسپٹل نے متعلق گل کراں، او وی کوئی نہیں خاص کوئی حل ہویا سا۔ میں ناظرین نیو ٹاؤن چکسواری نی پوری انتظامیہ کی، بالخصوص ڈی جی چوہدری منشا خان، انہیں ریکویسٹ کرنے آں کہ جیڑا نماز جنازہ سی، قبرستان سی نیو ٹاؤن چکسواری نا، اسی بہتر بنا، تاکہ ناظرین اتھے کوئی ناظرین خاص صفائی کوئی لے، جانوراں نا گوبر پیا سی، ظاہر ناظرین پاک صاف جا ہونی چاہیے تے بندہ نماز جنازہ پڑھنا۔ باقی ناظرین، اگر ایک بندے نا ناں نہ گھننا، میں او زیادتی سمجھنا۔ ڈاکٹر مشتاق احمد چوہدری، جیڑے ماڑے گراں نے، اس ٹائم ناظرین حال مقیم میرپور ہونے آں، انہاں نی والدہ محترمہ نی پہلی یا دوئی یا تری قبر سی غالباً۔ انہاں نی کوشش نال ناظرین جیڑا اتھے کڑاہ پھیریا سی، جنازہ گاہ نی شکل بنائی سی، میں انہاں نا شکر ادا کرنا۔ تے پر ہن امید کرنا ناظرین، وزیر حکومت امور منگلا ڈیم اتھارٹی ہاؤسنگ جناب چوہدری قاسم مجید صاحب، انہاں نی کاوش نال انشاءاللہ کم جاری ہوسی بہت جلد، تے میں امید کرنا انشاءاللہ اچھا کم ہوسی۔ اے ناظرین، ماشاءاللہ بہت خوبصورت قبرستان ہے۔ اتھے ناظرین، جس ٹائم جڑی بوٹی تھوڑی مولنی ہے، اس ٹائم سپرے ماری ہونے، تساں تکی سکنے سکی گئی ہے۔ اتھے ناظرین، کوئی بندہ جیڑا فوت ہونا، اتھے نماز جنازہ پڑھنا ہے۔ تے باقی ناظرین، او کندھ جتھوں شروع ہونی ہے، اس نال پرلی سائیڈ نال ڈیم ڈیم ہے۔ دسنا جی تھوڑا کہ اساں کتنی بڑی قربانی دیتے ہیں۔ اے ناظرین، سارا ڈیم اتھا ہونا ہے۔ تقریباً اس ناظرین کندھے تو کنی کے تقریباً 5، 6، 7 فٹ دور ڈیم ہونا ہے۔ اے سارا علاقہ جیڑا پہاڑ سامنے نظر آئی رہیا ناظرین، جتھے تک جنگل سی نظر آئی، تو تھلے تھلے ڈیم ہونا، ادھر اگے تک۔ ناظرین، اے جیڑی مٹی نال لگی ہے کندھی نال، اے چوہدری محمد حنیف صاحب، چوہدری ادریس شان صاحب، جیڑے ایڈووکیٹ صاحب ہیں ماشاءاللہ، انہاں نی کاوش نال ماشاءاللہ بہت خوبصورت کندھ بنتی سی۔ تے تکی سکنے ناظرین، پھلاں نے بوٹے وی لگے ہیں ماشاءاللہ، پھلاں نے وی لگے ہیں۔ اے سب کچھ انہاں نی کاوش نال۔ تے میں انہاں نا شکر ادا کرنا، جنہاں جنہاں بندیاں اتھے سپورٹ کیتی، انہاں نا شکر ادا کرنا۔ اللہ تعالیٰ سب صحت دے، آمین۔ تے ادھر وی ناظرین تساں دسنے جلی کے اے ناظرین، سارا ڈیم ہونا ہے، جتھے میلہ پنج پیر بادشاہ ڈیری مین روڈ وچ ہونا ہے، تے او ناظرین ڈیم ہے۔ تساں نظر آئی گیا، تھوڑا جہا میں زوم کری دسنا سی۔ اے ناظرین ڈیم ہے، منگلا ڈیم، دوبارہ فیچر نہ جانا۔ ناظرین، ویڈیو بنانے نا اصلی مقصد اے ہے، میں وزیر اعظم آزاد کشمیر کی دسنا چاہنا کہ اساں منگلا ڈیم نی کیا قربانی دتیاں۔ ناظرین، اللہ نہ کرے کہ اگر وزیر اعظم آزاد کشمیر منگلا ڈیم نی اتنی بڑی قربانی دتیاں ہویاں تے انہیں احساس ہوئے کہ بجلی بل فری ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے۔ اے ناظرین تکی سکنے بستی ساری جیڑی ڈیم وچ ہے، تے ڈیم چڑھی سنو۔ ناظرین، ویڈیو بنانے نا اصلی تساں مقصد دسی اوڑیا ہے، تے باقی اللہ تعالیٰ کی دعا کرنے آں، سبھاں مومنین جنت نصیب فرمائے، آمین ثم آمین۔ تے آخری میسج ماڑا ایہہ ہے آزاد کشمیر وزیر اعظم صاحب نو کہ خدارا کوئی خدا نا خوف کرو تساں وی۔ اساں منگلا ڈیم نی کتنی بڑی قربانیاں دتیاں، اگر تساں ایہہ قربانیاں دتیاں ہویاں، تساں وی دھرنے کرو، تساں احتجاجی کیمپ لو لے۔ اساں ناجائز بجلی بل، زیادہ بل جیڑے دینے، او وی ختم کرو۔ ساڑی سب توں بڑی ڈیمانڈ سی جیڑی ضلع میرپور نی اور آزاد کشمیر نی بجلی فری دیاں سی۔ باقی اگر ماڑے کول کوئی ویڈیو دسنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا، بولنے وچ ہوئی گئی غلطی، معذرت کرنا۔ اللہ حافظ، اپنا خیال رکھیو۔ اللہ تعالیٰ سبھاں مومنین جنت نصیب فرمائے، آمین ثم آمین۔